በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ኣብዚ ዘለኹም ኾንኩም ብጥብዓትን ብኣንቃዕድዎን ትከታተልዎ ዘለኹም ሩሕሩሕ ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ክሳብ ዝሰዓት ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንጋባእ ቅዱስ ፈቃዱ ስለ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም። ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈሊዩና ገነት መንግስተ ሰማያት የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም። ንኩላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ነዚ ጉባኤ ዝኸውን ናይ በረኸት ቃል ክወሃበኒ ኣብ ጸለትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩላህና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥጡእ ልቢ ዘስተውዕል ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና። ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚአብሔር ዘይርከብ ርኹስ ረብሓ ንኽረኽቡ ትእዛዝ እግዚአብሔር ዝግህሱ ትእዛዝ እግዚአብሔር ዝስዕሩ ማለት ካብቶም ጠንቅታት ምኽንያት ምግሃስ እግዚአብሔር ንብሎም ኣብ ዝሓለፈ ግዜና ህርፋን ከዊና ኣምላኽ ንሰብ ምፍራሕ ካብ ዝብሉ መወዳእታ መዓልቲ ከዓ ዘይርከብ ርኹስ ረብሓ እቲ ጠንቅታት ምግሃስ ትእዛዝ እግዚአብሔር ዝኸውን ሎም መዓንቲ ብፍልይ ዝበለ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ ብዘይ ምኽንያት ምግሃስ ትእዛዝ እግዚአብሔር ዝኾነ ይኹን ምኽንያት ዘይብሉ ቅድሚ ኣምላኽ ኣብ ቅድሚ ሰብ ተሓቲትናሲ እንታይ ኮንካ ኢኻ ትእዛዝ እግዚአብሔር ዝገሃስካ እንታይ ኮንኪ ኢኺ ትእዛዝ እግዚአብሔር ዘፍረስኪ እንታይ ኮንኩም ኢኹም ትእዛዝ እግዚአብሔር ዘፍረስኩም ተባሂልና ተሓቲትናስ ምኽንያት ዘይብሉ ምግሃስ ትእዛዝ እግዚአብሔር ዝብል ክንርኢና ደጊመ ኣብ ጸለትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ብሩኽ ምጅማር ይግበረልና። እቲ ቀዳማይ ብዘይ ምኽንያት ንብሎ ይቕሬታ ንእግዚአብሔር ኣምላኽካ ባሂሉካ ብፅቡቕ ልቢ ዘይምግልጋል፣ ካልኣይ ብዘይ ምኽንያት ምጥላም፣ ሳልሳይ ብዘይ ምኽንያት ምፅላእ፣ ራብዓይ ብዘይ ምኽንያት ምዕዝምዛም፣ ሓሙሻይ ብዘይ ምኽንያት ብሓሶት ምምስካር፣ ሻድሻይ ብዘይ ምኽንያት መፂፅ ምፍራይ፣ ሻብዓይ ብዘይ ምኽንያት ደም ምፍሳስ፣ ሻሙናይ ብዘይ ምኽንያት ሰብ ምጥፋእ። እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና። ምስቲ ግዜና ብዝተኻእለ መጠን የሕፅር ኣቢልና ክንሪኦ ኢና። ደጊመ ኣብ ጸለትኩም ክትዝክሩኒ ምሕፀን ኣብ ዘዳግም 28 ቁርር በዓል 8 ኩሉ መሊእካ ከሎስ ንእግዚአብሔር ኣምላኽካ ባሂሉካ ብፅቡቕ ልቢ ስለ ዘየገልገልካዮ እዩ። ኩሉ መሊእካ ከሎ ድሕሪ 430 ዓመት ካብ ቤት ባርነት ካብ ግብፂ ኣውፅዩ ካብቲ ኩሉ መግዛእቲ ሓራ ንኽገብሮም ባሕሪ ጨዲዱ ኣሳጊሩ ኣብ ምድረ በዳ ከይጠሙ ብማና እናመገበ ከይፀሙ ካብ ከውሒ እናፈልፈለ ሃሩር ፀሓይ ከይከብዶም ብደመና እናፅለለ መሬት ከይፅልምቶም ብዓምደ ብርሃን እናመርሐ እዚ ኩሉ ፀጋታት ኣብ ዝገበሩሉ ግን ንእግዚአብሔር ባሂልዎ ብፅቡቕ ልቢ ከገልግልዎ ፈቃደኛታት ኣይነበሩን። ኩሉ መሊእካ ከሎ ኢሉ ምኽንያት ዘይብሉ እዚ ጎዲልኒ ዘይትብለሉ ምኽንያት እናሃለወ ንእግዚአብሔር ኣምላኽካ ብፅቡቕ ልቢ ስለ ዘየገልገልካ እዩ። ስለዚ ተሳዒበን ኩሉ መሊእና ከሎ እግዚአብሔር ኩሉ ገይርልና ከሎ ንእግዚአብሔር ብፅቡቕ ልቢ ዘይምግልጋል እቲ ሳዕብየኑ ከዓ ብሰፊሕ ኣብዚ ምዕራፍ እዚ ተገሊጹ ኣሎ። ኣብ ሓዲስ ኪዳን ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 17 ካብ 14 ክሳብ 18 ብዛዕባ እቶም 10 ለምጻማት እዩ። ንሱ ርኢዎም ከይዱ ርእስኹም ንካህናት ኣርእዩ በሎም ኮነ ከዓ ክኸዱ ከለዉ ነፅሁ በጀካ ዝኻልእ ዝዓልየቱስ ንኣምላኽ ክብሪ ክህብ ተመልሰዶ
يلبون إلو ملسلهم أمونغو سفيح نبابات هاللو نقويتا إسكريسوس مسلمنو أبت جزيتي اتزغب دحمام بلمس حتى تقعسب كساب زحاويك سوي كساب زموت أفولي بوتا كابسب تفليو إزنبر اتزغب دحمام تزغف حمامي وإذا إسكريسوس مسحاتت وكالا أيبولومن كيدكم نخاهن رأسهم إيلو أمر مريلو نابتون كهنات نداخل دخلو نخا حويلو من داخل دخلو أما قدقن تفواس فويسوهم نستفوسو قنا وينتو زبولهم نابتون كهنات كيدوم اتفواس فويسنا قنا بخاتكم ليخنا ويكا أخم تحد خالي حزب زخوانا بغالكا تفوشنا إلهم كمسقنو زقبهم نابت زبولهم أيكادون تمليشون كا نقويتو ما يمسقنون كاب كندزيز أكل حمام كاب كندزيز أكل صور تناقيفهم كاب كعسي يغني لنا خبلو عقما يرخبون سلازا حدا خاباتهم قن تنساتهم أي أمانن يزبلوه تنساتهم زنعقوه قن كيدون أبقويتا تمليشو بقال كانسي هيلو كمسقن مسرا آيو قويتا إيس كريستوس توم زنساها خمسي 10 ديكونكمون أبيل لو راتهم تشعته بجيكات خالي هزبس نأملاح كبرخ هبز تملسدو يلن نعهاقنا امنتك حياتك بسلام كيلو سلازي زوم تشعته لمسامات نزي مسقان زخونا مخنيات هاي نبرون أب لمس كلو أب سقاي كلو بحمام كلو بحمامهم مخنيات زي كمسقنو نأملاح زي كبر زي كهبو يخلق اليوم اتمستقبر اللهم جن كبري كهبو زقبهم كبري أيهابون إزغاء خابت حدا كله خلقا تغير لك خلو نأملاح زي ممسقان تأزاز زابير مقهاس مالتي اتخالا اي نريو بزي مخنيات متلامين مزمور داويد 25 قصر 3 تايبلو نعخاز صبيو كتو يحفرن يوم اتوم بزي مخنيات زطلمو غنا كحفر يوم ولدنا اسرو ميطلل انتي امزبلو اي تطلم امانيخا كيطلمكا فطاريخاي كساب كندي ناي حلنا سبات ناي امنت سبات ناي حقኛ املخوت سبات كم زنبرو بتزورسنا انتاوي مثالي تግርኛ ናይ አቦታት ቦይና ንሪኦም ስለዚ አይ ትጥለም አማኒኻ ከይጠልመካ ፈጣሪኻ ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 3 ቁጥሪ 10 ምስናይዙ ኩሉ ከዓ እታ ጠላሚት ሓብታ ይሁዳ በግብዝና እንበር በሙሉእ ልባ ናበይ አይተመልሰትን ይብል እግዚአብሔር አምላኽ ኣብ ጊዜ ሮብዓም ወዲ ሰሎሞንን ኢዮርብዓም ወዲ ናባጥን መንግስቲ እስራኤል ኣብ ክልተ ምስተኸልፍለት እቶም 10 ነገድ በይኖም እቶም ክልተ ነገድ ከዓ በይኖም ይመሓዳደሩ ነበሩ እዩ ስለዚ እቶም 10 ነገድ ንኣሶር ተማሪኾም ምስከዱ እቶም ዝተረፉ ነገዳት ካብቲ ናይ ተቐጽዓት ናይቶም 10 ነገድ ክመሃሩ ኣይከኣሉን ክምለሱ ኣይከኣሉን ክንስሑ ኣይከኣሉን ስለዚ እግዚአብሔር خبل كلن تايو مسنايز كله خا اتا طلاميت حبتا يهودا يل ناتو سماريا تم 10 تخلتب سماريا اقدمهم بنግዚአብሔር بمطلامهم نابي وسيدم نيروم سلمناسور زبحال ناصور ماري هو سيدوم كله اتوم زترفو خاني قدمنا بابيلون مرادوم نامركم مرادوم كملسو زغبوم كملسو يكالون ስለዚህ እግዚአብሔር በአፍ አገልጋሊ በአፍ ነብይ ኤርሚያስ ገይሩ مسنايز كله خاطر طلاميت حبتا يهودا بغبزنا انبر بملؤ لبانا باي اي تملستني بالእግዚአብሔር بملؤ لبا زي مملاسا خا نابي مريحوا ن7 عمت نبابيلون مريحوا እግዚአብሔር بزي مخنيات كامطلام እግዚአብሔር يسورنا ሳልሳይ ነሪዮ بزي مخنيات مصلا نا እግዚአብሔር አይኮነን بمخنيات كنصلاውን ግቡ አይኮነን مخنياتو صلااتكم افقروا اتزخفه اجن بزي مخنيات مصلا كا اتزخفه اي قبرو مالت ويتانا المدحنا نيس كريستوس بزعبا زخمهرنا كله اب وانجيل يوحنس معراف 15 قصر 24 وانجيل يوحنس معراف 15 قصر 24 25
ካልእ ዘይገብሮ ግብሪ እንተዘይገብረሎም ሓጢኣታይ ምኾኖም ምን ነይሩ ኢሉ ካልእ ዘይገብረሎም ግብሪ ሕጂ ግና ሪኦምንስ ንዓይ ነቦን ጸልኡና እዚ ግና እቲ ኣብ ሕጎም ብዘይ ምኽንያት ጸልኡኒ ዝብል ጽሑፍ ዘሎ ምእንቲ ክፍጸም ኮነ ካብ ሰማያ ሰማያት ወሪዱ ኣብ መብልዕ ማል ተወሊዱ ኣብ ቤት መቕደሶን ክመጽእ ከሎ ከም ግልያ ከም ተመሃራይ ከም ጋሻ ከም ስደተኛ እምበር ክሳብታ ኣብ ዕለተ ሆሳእና ቤት መቕደሱ ጸራሪጉ ዘንጸሃላ መዓልቲ ከም ታራ ሰብ ኮይኑ ከገልግሎም ከሎ ግብረ ኣምላኽ ግና ኸርእዮም ከሎ ሙታን ብምትንሳእ ሕሙማት ብምሕዋይ ለምጻማት ብምንቋሕ ሓንካሳት ብምቕናዕ ነዚ ኩሉ ግብሪ ኸርእዮም ከሎ ንሳቶም ግን ነዚ ኩሉ ሪኦም ኣይተመልሱን ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካልእ ዘይገበሮ ግብሪ እንተዘይገብረሎም ሓጢኣታይ ምኾኖም ምን ነይሩ ሕጂ ግና ሪኦም ንሲ ንዓይ ነቦን ጸልኡና ግብሪ ኣምላኽ ሪኦም ግብሪ ምሕረት ሪኦም ግብሪ ምድሓን ሪኦም ትንሳኤኡ ምስ ረኣዩ ከይተረፈውን ደቀ መዛሙርቲ እዩ ሰሪቖም እምበር ኣይተንስአን እዚ ግና እቲ ኣብ ሕጎም ብዘይ ምኽንያት ጸልኡኒ ዝብል ጽሑፍ ምእንቲ ክፍጸም እዩ ኣብ ኦሪት ዘፍጥረት 37 ቁፅሪ 5 እንታይ ኢና ንርኢ ዮሴፍ ከዓ ሕልሚ ሓለመ ንሕዋቱ ድማ ነገሮም መሊሶም ከዓ ኣዝዮም ጸልእዎ እዚ ነዚ ንሓሊመ ኢሉ ብቕንዕና እዩ ዝነግሮም ዘሎ ንሕዋቱ ንሳቶም ግና ጸልእዎ እዩ ስለዚ ንኽጸልእዎ ዝኾነ ምኽንያት ኣይነበሮምን ራብዓይ ብዘይ ምኽንያት ምዕዝምዛም እዩ ምዕዝምዛም ንምስጋና ተኪዩ ዝመጽእ ምስጋና እንተሊ ምዕዝምዛም የለን ምዕዝምዛም እንተሊ ከዓ ምስጋና ክመጽእ ኣይክእልን ስለዚ ካብቶም ንሕና ዘይነስተውዕለሎም ምዕዝምዛም ወይ ዘይምምስጋን ካብቲ ዝዓበየ ኣበሳ እዩ ካብቲ ዝዓበየ ምግሃስ ትእዛዝ እግዚኣብሔር እዩ ምስ ተቐበሉ በቲ በዓል ቤት ኣዕዘምዘሙ እዚኦም ሰራሕተኛታት ኣታኽልቲ ወይኒ ካብ ንግሆ ጀሚሮም ዝዓየዩ እቲ ጎይታ ኣታኽልቲ ወይኒ በቶም ሓደ ሰዓት ዝጀመሩ ደሞዝ ምኽፋል ምስ ጀመረ እሞ ንዓኣቶም ከዓ ሓደ ዲናር ምስ ሃቦም ንሳቶም ግን ሓደ ሰዓት ዝሰርሑ እንድሕር ሓደ ዲናር ተቐቢሎም ንሕና 12 ሰዓት ሰሪሕና 12 ዲናር ክንቅበል ኢና ኢሎም ይጽበዩ ነይሮም እዚ ኣብ ሓቂ ዘይተመሰረተ ትጽቢት እዩ ክወዓዓሉ ከለዉ ግን ኣቐዲሙ ኣብ ኣታኽልቲ ወይኒ ዕየዩ ሓደ ዲናር ንመዓልቲ ክህበኩም ኢለይ ተዋዓይልዎም ስለዚ ነቶም ሓደ ሰዓት ዝሰርሑ ደዲናሮም ክህቦም ምስ ጀመረ በቲ በዓል ቤት እንታይ ገበሩ ኣዕዘምዘሙ እዩ ንሱ ግን ካብ ሓደ ካብኣቶም ፀዊዑ ብሓደ ዲናር ዶ ይተሰማማዕኻንን ዝግባኣካ ሒስካ ደኣኺድ ወይስ በቲ ገንዘበይ ዝደለኽዎ ክገብር ዶ ኣይተፈቕደለይን እዩ ወይስ ኣነ ሕያዋይ ምዃነይ ዶ ዓይንኻ ቀና እያ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ቁፅሪ 11 ክሳብ 25 ኣነ ሕያዋይ ምዃንካ ዶ ዓይንኻ ቀና እግዚኣብሔር ምሕረት እንተገበረ ኣብ ክንዲ ምሕረት ስለ ዝገበረ ነመስግን ናዕዘም ዝመሉ ግዜ ውሑድ ኣይኮነን እግዚኣብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣነ ብሓደ ዲናር ተሰማሚዐካ ተሰማማዕኩኻ ከዓ ተኸፊልካ ኢኻ ግቡእካ ሒዝካ ኺድ ምክንያቱ ህይወት እያ መንግስተ ሰማያት ከዓ መንግስተ ሰማያት ንኩሉ ተኣክል እያ ጎይታ ዝብሎ ዘሎ ኣብዚ ንዓና ክእርመና ግን በቲ ገንዘበይ ንዝደለኽዎ ክገብርሲ ኣይፍቀደለይን ሰብ ገንዘቡ ከም ፍቓድ እግዚኣብሔር ከም መሓደርሲ ወይስ ኢልዎ እታ መወዳእታ ግን ኣነ ሕያዋይ ምዃነይ ዶ ዓይንኻ ቀና እዩ ኣብ ወንጌል ይቕሬታ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ቁፅሪ 10 እንታይ ይብለና ከምቲ ገሊኣቶም ዘዕዘምዘሙ እሞ እቲ መጥፍእ ዘጥፍኦም ኣይንዕዘምዝም ከምቲ ገሊኣቶም ዘዕዘምዘሙ እሞ እንታይ ኣሚሎም ነቲ ንሕና ህብስተ ሰማያት በልዑ ኢልና ብዘደንቕ ነመስግኖ ዘለና ነዚ ሕብስቲ እዚ ነብስና መንያቶ ኢሎም እዮም ኣዕዘምዚሞም ስጋ እንደዘየምፃኻልና ኢሎም እዮም ኣብ ቅድሚ ሙሴ የዕዘምዚሞም ኣብ ክንዲ በቲ ተገብረሎም ስለዚ ብዘይ ምኽንያት ምዕዝምዛሞም እቶም ንመዓልታዊ ዝሰርሑ ዝግብኦም ተኸፊሎም እዮም ደቂ እስራኤል ኣብቲ ምድረ በዳ ዝጎደሎም ኣይነበሮምን ግን ነቲ ዝተገብረሎም ነገር እናነኣሱ ዘይረኽብዎ ነገር ክጽበዩ የዕዘምዝሙ ነይሮም ሓምሻይ ብዘይ ምኽንያት ብሓሶት ምምስካር እዩ
نبصايكا بزي مخنيات مسكركا ايت غدايو بخنافركا دما ايت تطبري مثالي 14 قصر 28 نبصايكا بزي مخنيات مسيركا ايت غدايو اب قداماي نغست معرف 21 ناوت كقتل كله تايم غيرو نእግዚአብሔር كصرف كله نእግዚአብሔርን መንግስትን ጸሪፉ ኢሎም ዝኸሱ ኢሎም ዝምስክሩ ያ ኤልዛቤል ሰይተኣከባ ዳልያ ብኸም ኣጥፊኣቶ ንባዕሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ዋላ ምኽሮም እንደዘይ ሓበረግን ብዙሓት መሰኻከር ሓሶት ኮይኖም ከም ዝመስከሩ ወንጌላውያን ነጊሮምና ኣለዉ ስለዚ ብሓሶት ኣይትመስክሪ ብፍላይ ከዓ ብዘይ ምኽንያት ከዓ بحسود نخت مسكرولو مخنيات زي بلكا بمخنيات ون قبول ايكونن بمخنيات بحسود مسكار سلاز سلاكو خمسه سلاز زخونه يلكا بمخنيات بحسود مسكارون قبول ايكونن اتزغف اجن بزي مخنيات سلازي نبصايكا بزي مخنيات مسكركا ايتغدايو بخنافركا دما ايتتقبل شادشاي بزي مخنيات مسيس مفرايل كل جزء فرا كمتي ناي حرشة تمكرو زلوم مويا زلوم مهران زمهرونا فرا بفلاي كم بعلى الرانشز مسألة قبو ماين دا زي رخيبو قبو ماين دا زي رخيبو صحاين تبرتعيو مسيس يخوني صحاين دا زي رخيبو ماي تراين تداخوين خاني ما أزازي بولي يخوني سلازي أب تنبيت إسياس معرف حموش قصر بعته نتاخلت وينيسي حلفات أنس قبر كلن تايكون متقبر له نيرو زبيب يفري لنا تزبه وس سلمن تايو مسيء زفره سماي سمع مدرخ أمسكري نابليز جمرابز معرفزي سلازي دغول كم زغبرلو ماي مستي خم زغبرلو محمتل خم زغبرلو مالا ولا محلوي كم زغبرلو كل ነገር كم زدالولو ولا حنت ነገር كم زي غدلو ግን እንታይ ኮይኑ ዘቢብ የፍሪ ለና ተጸበህወስ እንታይ ገናፍሪ መጽይጽ አፍሪ ስለዚ ኣብ ዕብራውያን ምዕራፍ 6 ቁጥሪ 7 እንታይ ዝብለና እታ ብዙሕ ግዜ نتا أباز ورد زنام زستيت مدري نتوم بزعبوم زحرسوا زت أكن فرن تهابتون كاب أملاخ بركات تركبيا إشوخون بخربان انت تفريت جنيل إشوخون تخربان كاب أملاخ بقبو ما يتست اللاي بقبو ما يستيا نتوم زحرسوان زنابيوان زخسكسوان كالو نعاتهم انتاي كتفريا لهم يقبع صبوق فرخة تفريا لهم يقبع صبوق فرن تفريات اللون كاب أملاخ انتاي تركب كاب أملاخ بركات تركب بقبو عند حرسوا كاب سماي بقبو زنام النا تقبلت مسيس انت فريت إشوخون تخربان انت تفريت جن مودعة أن من دادن نمدفع أني لولو كاب زخمزي يسورنا እግዚአብሔር أملاخنا شاوعي بزي مخنيات دم مفساسي أمثالي معرف حدا قصر 11 نساتهم من تبلو مسانا نعا قدام كنفسس ندبي نتنصح بزي مخنيات مساوديا نصاودلو تبلو نسخات كاغسخاغنا حراي اي تبلو نتنصح بزي مخنيات انتاي نغبر مساوديا نصاودلو ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ብዛዕባቶም ብገመስ ዝሃቦም ሰራሕተኛታት ኣታኽልቲ ወይኒ በአብነት ክምህረና ሆሎ ብገመስ ሂብዎም ምስ ገሸ እንታይ ገይሩ ፍረ ከምጽሉ ባሮቱ ለኣኸ ነቶም ዝለኣኾም ግን እንታይ ገይሮሞም ንገሊኦም ሰጊጎሞም ንገሊኦም ቀጥቂጦሞም ብድሕሪኦም ከዓ ካብኦም ዝበዝሑ ለኣኸ ንዓቶም ናዋሪዶም ሰደድዎም ኣብ መጨረሻ ግን ነዚ ወደይሲ ይምሕርዎ ይኾኑ ይሰምዕዎ ኾኑ ኢሉ ነት ዘፍቁሮ ሓደ ወዱ ለኣኸሎም ንሳቶም ገና ኢሉ እዚ ተወራሲኡ ንዕንቕተሎ ኢሎም ተዋዒሎም ቀተልዎ እዩ እዚ ምስላ እዚ ምስ ነገሮም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነቶም ብገመስ ዝሃቦም
اتوانا خمس خلو انتاي كقبرهم يقبقو إلو مسحاتهم نتوم عطفاتي بخوفيات فوقهم نتاخلت وينو خا كفريو نزخولو أمونات عقلقلتي يهبهم إلهم مسملسلو ويتا إيس كريستوس أبت إمني زودقة يسبر إت إمني زودقة خا يشفلق مسبلهم نعاتهم مخانهم مسفلتو أب كند زنسحو كلا أبسا فتصومي إزبلنا سلازي نصح دم بزي مخنيات ننصح بزي مخنيات مساوديا نساودلو دم كنفسس ندب انتبلها حرايا يتبلوم مخايد مقدو ما يتخونين نتوم بزي مخنيات دم زفسسو مخايد مقدو ما يتخون أب حبرتو ما يتحلو حرايا يتبلوم بقالن بحلنا انتاي قبرو نسأقوي زابير بزي مخنيات دم كفسس فقادو أيكونن أملاخ سلام أملاخ عرقي أملاخ فقري زي الصحاحب قداي انت ترخبون اكزابير اب حق موسيه قدايات بداننت كرأه قدايات بسلسة مساهاكر كقوم بقال اكزابير تراقاقيصو حق مسكونا حق خفرد بدلنيا ببدلو متن كقصع اتستبدل كحس اكزابير تسرعو سرحات ازي ازن هالو اكزابير تسرعو سرعات بزي مخنيات دم مفساس قنا اكزابير بشللتنا عيني زتمتو أيكونن زابير زستوعلو أمره هبنا شاموناي بزي مخنيات سب متفائل مزمور داويد سوسان شعتنا 4 بل بخنت زصالوني كاب صقر اسي بزحو بزي مخنيات كتفونو زدلي صلاتي حيالات يوم ارا زي كتركو ملسكوا قدي كونني بزي مخنيات زصالوني كاب صقر اسي بزحو بزي مخنيات كتفونو زدلي صلاتي حيالات يوم ارا زي كتركو كملسكوا قدي كونني ويتانان مدحنا نيس كريستوس أبيتا مقدس كمهر كله بتحتنا يمهر كحتو وخلو تمليسو يحتوم ما انت خردهم عبنت غيرو يمهرهم نازو كله كقبر كولغن انت يامز قبر نيروم بزي مخنيات صالوني نقع صار قبري اي تغفر خبل كله سمعنا ويتا نيس كريستوس كمهر كله ناي قيصار نقيصار ناي اغزابير هابو ايلو نزمهارهم تمرتي نازت أمزيزهم دايم زبلز نيروم نقيسار قبر أيتهابو أنا نقوسيه قبل كله سمعنا سعر سنبتي مسحات أني بلع بزح نقويت أنا إسكريسوس نمتفع زي قبر ونقر يلني أمور داتا سلام النازورو نبيل نتوم هزبي صباح نتقزأ حتى كومي برباني فتح كريستوس جني سقلي لكم جرح يميلو سلسلة حزب خاص فلتا زي بلو عنجيه بربان فتحلنا نخريستوس جن سقلنا يلو چاو قبل جمري وهيلك قالوا من الحزب نتوم حزب خا قالوا برتعيل بربان جنا بمبعار كتمان بقتلت سبن قبلنا خوينو زقبو خوينو تأثير زنبري أبقال እግዚአብሔር ካ ነቲ ጻድቅ ኃጢአተኛ መባል ነቲ ኃጢአተኛ ምጽዳቅ ኣብ ቅድመ እግዚአብሔር ክልቲዩ ኃጢአት እዩ ስለዚህ ብኸንቱ ዝጸልኡኒ ካብ ጸጉሩ እሰይ ይበዝሑ ኢሉ ብዘይ ምኽንያት ከጥፍኡኒ ዝደልዩ ጸላተይ ሓያላት እዮም ኣረ ዘይከተርክዎ ክመልስ እኳ ግዲ ኮነኒ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ብዘይ ምኽንያት مجهز إزاز እግዚአብሔር كم زلوا نتبتات كنرئيسنا احنا مودعاتو نمنتاي علامايو بزي مخنيات إزاز እግዚአብሔር نخينا جهز أزينا تنقوقاتن أزينا دلواتن كنكون مئنتي إيو قال እግዚአብሔር مئنتانا استصحفة سلازي قال قويتانا المدحنا نيس كريستوس أبو ونجيل لوكاس معراف 10 تخلطة وصل 35 ساب 36 حقاقكم عتق مبراهتكم بروه يكون نسخاتكم قويتون كم مرعخ ساعة زملاس يصبيمو مسيو كحكح مسبلة بؤو زخفتلو
سبات مثل حقاقكم عتق مبراهتكم بروح يكون نسخاتكم قيتوهم كامرعة ساعة زملس زصبيمو مسيهم كح مسبلة بؤ زخفتلو قاسوت مثل زخبركم حزب እግዚአብሔር حقاقنا بمنتاي خعتق حقاقنا نخنعتق انتاي نقبر لنا حقاقكم عتق مبراهتكم بروح يكون قويتانا يس كريستوس اب ونجيل ماتيوس معراف 25 كاب 1 خساب 13 بزعباتن 10 دناقل بزعباتن 5 لبامات قنديلن زبره بزعباتن 5 عياشو قنديل غزيئن زيت زي جبرالو بابنت كمهرنا كله نسخاتكم كا قويتاكم ابز مصلو ساعات ايتفلطن يخممو كل غزي زتدالهم كنو حقاقكم عتق مبراهتكم بروح يكون نسخاتكم قويتوهم كامرعة ساعة زملس زصبيمو مسيو كح مسبله بؤ زخفتلو سبات مثلو كاب مرعاو مسمصه قنديلو زي برها ابز خساته فايغبوني مستباهله على قحنا تباهلكا لقح مسانكا مرعاوي ابز مصلو غزي زيت ختعدق مخاد وصيتو بلاش طراي زخون كابز خمزي سورنا እግዚአብሔር ስለዚህ አቤናይ መዓልት ከም ንጽዋዕ ቤናይ አገባብ ከም ንጽዋዕ አቤናይ ቦታ ከም ንጽዋዕ ስለዚህ ንፈልጥ حقاقكم عتق مبراهتكم بروح يكون نسخاتكم قيتوهم كاب مرعى حساب زملس صبيمو مسيو كحكح مسبله بؤ زخفتلو سبات مثلو بزعبا مرعى اتهبتام لقاس ابو مرعى ودو خمزه عدمه ابت مرعى استعدوم ግን እንታይ ከም ዝገበሩ كم زمخانيو እቲ ምኽንያት ከዓ ምኽንያት ዘይብሉ ምኽንያት ድራር እንዳተዓደምካ አብዑር ገዚእ ኣለኹሞ አብዑር ክፍትኔ ድራር እንዳተዓደምካ ናብ ግራተይ ክወፍርያ ይበሃልኒ እዚ ናይ ቀትሪ ስራሕ እምበር ናይ ምሸት ወይ ናይ አብዋን ድራር ስራሕ አይነበረን እቲ ካብኡ ዝኸፍአ ከዓ كدان مرعى خيتخدنبت مرعى زأتوه سب كم زرخبه سلمنتاي كدان مرعى خيتخدن كان ابزاتي خامس تبهلخا مخنيات سلا زينو برو اسقطايزو سلازيك الغويتان تايبلنالو حقاقكم عتق مبراهتكم بروح يكون نسخاتكم غويتون كامرعى حساب زملس زصبيمو مسيو كحكح مسبله بؤ زخفتلو سبات مسلو كمون دزي غيرنا كمون دزي كوينو انتاي صعبين يزمص ابرا يوحنس معراف 16 قطر 15 انه 5 راقه مصالخو طرايوم انت خي كيد نحفرتون كيريو اتزنقح كدانون زرنب بصي سلازي كاب عب ነገር ከናግፈና ዝደልንታዩ طرايوم انت خي كيد نحفرتون سباي كدريوي اتزنقح كداونتو زرنب غنا بصي كنقح كداونتنا كن ارنب كل غزي بزعبا خدان كزرب كله نات مقمط سينالو موغحاف سينالو ابو ورحب عاموت زمص فاشن نغزو زلنا خدان كم زي كونه كلنا نفلطو الى تسفا غبر مخنياتو بنت بلشاش غبري نايتوم قدوساني غبر صدقي نايتوم قدوساني تباهيللو صعدا خداونت تخدينوم ጨናፍር ስየ ሒዞም መዝሙር ዓወት ዝምሩ ክብል ከሎ ብዛዕባ ዘአነ ንስኻትኩም እንተኸዲናዮ ዘለና ጻዕዳ ክዳን ማለት ኣይኮነን እዚ ክዳን እዚ ግብሪ ጽድቂ ናይቶም ቅዱሳን ነፍስና ተጊጸሉ ነፍስና ተኸብረሉ ንዘለዓለም ዘይበሊ ክዳን እዩ ጥራዩም እንተ ከይከይድ ንሓፍረቱን ከይሪእዎ ኣብ ዘበና እኳ ስነ ጥበብ ዘምጾ ሎሚ بزي متانتي بزي بيجاما بزي توتا زدك السبيلن هاندبت بدت كتل كلها بزخونه مخنيات رايكا كي تخون منتي كل جزيه زبنا يمهرنا
ምናልባት ነዝንሕና ዘይረኸብናዮ ውሽጢ ክዳን ዘይረኸቡ ብጃማ ዘይረኸባ ቶታ ዘይረኸቡ ሰባት ክህልው ክእል እዮም ኢሉ ስለዚ እንሆ ከም ሰራቀ መጽእ ኣለኹ ጥራዩ ምእንቲ ከይከይድ ንሓፍረት እውን ከይርእይዎ ኢሉ እቲ ዝነቅሕ ክዳውንቲ እውን ዝእርንብ ብሱ ኢሉ ክድነቅሕ ሎሚ ክዳውንትና ክንእርብ ጽባሕ ንግሆ ኣብ ቅድሚ ጎይታ ንጓናጸፎ ክዳውንቲ ክንእርንብ ክንጥርንፍ ምእርናብ ዝብል ቃል ብጣዕሚ ክቡር ቃል እዩ ኣብ ትግርኛ እርኑብ እገለ እርኑብ እገለ እርንብትያ እንዳኸስቶ እርኑባት እዮም ክብል ከሎ ዝገብርዎን ዝፈልጥዎን ዝኸድዎን ዝረግፅዎን ዝበልዕዎን ዝሰትይዎን ዝኽደንዎም ኣጽፊፎም ዝፈልጡ ኣጽፊፎም ዘተግብሩ ርኢና ሰሚዕና ዘይብሉ ክንገብር ርኢና ኢሎም ዘይገብሩ ንኩሉ ዝገብርዎ ብርድኢትን ብግቡእን ብቓል እግዚኣብሔር ንምዃኑ እዩ ዝገልጽ ስለዚ እቲ ዝነቅሕ ክዳውንቲ እውን ዝእርንብ ብሱ እዩ ሃዋርያ ቅዱስ ጴጥሮስ ነዚ ክገልጸ ከሎ ኣብ ቀዳማይ ምዕራፍ 1 ቁፅሪ 13 ኣብ ቀዳማይ መልእኽቱ ስለዚ ሓቋቆ ልብኹም ተዓጢቕኩም እናተጠንቀቕኩም ነቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ ትረኽብዎ ጸጋ ሙሉእ ተስፋ ግበሩ ተስፋ ክርስትናና ተስፋ ትዕግስትና ተስፋ ኣገልግሎትና ተስፋ መዝሙርና ተስፋ ስብከትና ተስፋ ትምህርትና ተስፋ ንስሓና ተስፋ ቅዱስ ቁርባንና ተስፋ ኩሉ እንታይ እዩ ነቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ ትረኽብዎ ጸጋ ተስፋ ሙሉእ ጸጋ ግበሩ ስለዚ እዚኣ እንደዘይኮይና ተስፋና ኣገልግሎትና ንጹር ኣይክኸውን ነቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ ትረኽብዎ ጸጋ ሙሉእ ተስፋ ግበሩ ነዚ ተስፋ እዚ ክምህረና ጎይታ ኢየሱስ ክርስቶስ መንግስትኻ ትምጻእ ኢልና ክንጽሊ ምሂሩና ስለዚ ሓቋቆ ልብኹም ተዓጢቕኩም እናተጠንቀቕኩም ሓቋቆ ልብኹም ብሓቂ ተዓጢቕኩም እናተጠንቀቕኩም ነቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ ትረኽብዎ ጸጋ ሙሉእ ተስፋ ግበሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክግለጽ ከሎ ነቶም ቅዱሳን ብየማኑ ነቶም ኣጣል ከዓ ብጸጋሙ ከም ዘቕሞም ነቶም ብየማኑ ዘለዉ ናይ ኣቦይ ብሩኻት ብሒደት እሙናት ኮንኩም ኢኹም ኣብ ብዙሕ ክሸመኩም እየ ናብ ሓጎስ ጎይታኹም እተው ይብሎ ኩሉ ግዜ ቃል ህይወት የስመዓልና ኢልና ንምርቆ ምርቓ ወይ ቃል ህይወት የስመዓልና ኢሎም ዝምርቑና ምርቓ እታ ቃል ህይወት ትብል ካብ ኣፍ ጎይታ ትወፅእ ኣብ መዓልቲ ፍርዲ ናብ ዘለኣለማዊ ህይወት ተሰጋገረና እያ እግዚአብሔር ናብኡ የብቅዓና ናይ ኣቦይ ብሩኻት እዩ ኣብ ሒደት እሙናት ኮንኩም ኢኹም ኣብ ብዙሕ ክሸመኩም እየ ናብ ሓጎስ ጎይታኹም እተው ሽዑ ጻድቃን ኣብ መንግስቲ ቦኦም ከም ከዋኽብቲ ክበርሂኦም ተባሂሉ ተስፋ ክርስትናና ሰማዕታት ብደም ጻድቃን ብገድሊ ሃዋርያት ብወንጌል ነቢያት ብትንቢት ቅዱሳን ኣቦታት ብኩሉ ኣገልግሎት ዘገልግልዎ እዚኣ እታ ተስፋ ኢሉ እታ ናይ መወዳእታ ተስፋ ናይ ክርስቲያን ኣብቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ ዝርከብ ሙሉእ ጸጋ ግበሩ ሃዋርያ ቅዱስ ጴጥሮስ ነዚ ክገልጽ ከሎ ሃዳሳተ ሰማያተ ሃዳሳተ ምድረ ንሴፎ ዘበውስቴቶን ይሃድር ጽድቂ ጽድቂ ዝነብረሉ ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ንጽበ ኣለና ስለዚ ነቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ ትረኽብዎ ጸጋ ሙሉእ ተስፋ ግበሩ ስለዚ እቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ ዝርከብ ጸጋ ሙሉእ ተስፋ ዝገብሩ ኣገልገልቲ እግዚአብሔር ከዓ ብዘይ ምኽንያት ይትረፍሲ ብምኽንያት እውን ትእዛዝ እግዚአብሔር ኣየፍርሱን እዮም እግዚአብሔር ምስኦም ይጸንብረና ሕጂ ናብ ህይወትና ንመለስ ንኸይንጽሊ እንታይ ምኽንያት ኣለና ንኸይንጽልኸ ኣብቲ ዘይ ምኽንያትና ንፈልጥ ዶ ንኸይንንሳሕ እንታይ ምኽንያት ኣለና ቅዱስ ቁርባን ንኸይንወስድ እንታይ ምኽንያት ኣለና ንዝበደሉና ሙሉእ ምሕረት ከይንገብረሎም እንታይ ምኽንያት ኣለና ንስኻ ይፈለጥካን እዚኣ ኮዚ ዝኣደባ እዚ ኮዚ እዚ ይስርሑ እስኻ ይፈለጥካዮን ኣነ ዝተበደልኮ እኮ ኣነ ዝረኸብኮ እኮ ዝረኸቦ የለን እዚ ናይ እግዚአብሔር ቃል ኣይኮነን ዮሴፍ ብዛዕባ ዝተበደሎ በደል ኣይጸብጸበን
استيفانوس بزعبا زتبدلو بدلاي سبسبن ازخا كاب غويتا زتمهروي أبسوم مفلتي قدلتهم مفلتي حتياتهم مفلتي غويتا يس كريستوس غنا زغبرو ايفلتن يممو و ابوي حدكلو استيفانوس اسا اسر غويتا سبيع سعيبو زغبرو ايفلتن يممو غويتاي حدكلهم نعك انا بسي تقبلي سلازي بمخنيات تأزاز እግዚአብሔር ክንግህስ ቅቡል አይኮነን እትዝኸፈ ግን بزي مخنيات እግዚአብሔር ኩሉ ገይርልና ሆሎ ነትዝገበረልና እንደሐር ዘይስተንቲናዮ ነትዝገበረልና እንደሐር ዘይመስግናዮ በመጠን ትዝገበረልና እንደዘይ የምልኽናዮ በመጠን ትዝተገብረልና ሰናይ ፍረ እንደዘይ ፈሪና አብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 12 ቁጥር 48 እንታይ ዝብል ወዘሰ ብዙሃ ወሃብዎ ብዙሃ ይተሐሰስዎ ነቲ ብዙሕ ዝሃብዎ ብዙሕ ይጻባጸብዎ የሚል ነቲ ብዙሕ ዝሃብዎ ብዙሕ ይጻባጸብዎ እግዚአብሔር በመጠን ትዘፍለጠና እግዚአብሔር በመጠን ትዝመሐረና እግዚአብሔር በመጠን ትዘኽበረና እግዚአብሔር በመጠን ትዘፍቀረና እግዚአብሔር በመጠን ትዘጽገበና እግዚአብሔር በመጠን ትዝሾመና እግዚአብሔር በመጠን ትዝሐለየልና كصابصبنا كبر مسغانا نعيخون لومي حقونا خعتا كل تسفانا خا ابتم بمغهاد يسوس كريستوس كغلصيو يسوس كريستوس كغلص كل خا كاب افو برخت كسمعه كاب بقالو خا بتئزازو خا زلالم هيوت كورسيه ايلو زصبا اماني ايلو زصبا اغلغالي يمانه زغاما يتمتن انتاي زغبر نابت بمغهاد يسوس كريستوس زركب صغاي حواريا باولوس انتايلو نابت حنصص علاما نابت عسب عوتي نابت ناي سماي صوعا نابت سايموتان تركب كيله نعون حيله تنسايون حبرت مكرون من تخفلت نقول خم غحف يقصر الله سلازي حواريا قدس بيتروس نات بمغهاد يسوس كريستوس ترخبو ملو صغا تسفا غبر تسفا كريستيان ازي مودعتا ناي كريستيان ازي كريستيان مخانا غويتانان مدحنان يسوس كريستوس كغلص كله اب نرخبو ملو تسفاي كومون دزي كوينو گن كاب كل سب ندنگص مخنا لومي بزعبا سلطاننا لومي بزعبا فلطتنا لومي بزعبا خبرتنا لومي بزعبا انننتنا نزب ملو اونزيفنا لومي بزعباتي اب مغهاد يسوس كريستوس انرخبو ملو تسفا خنغبر ابز ملخت معراف زي اقطر 3 تايلو زي صملو زي ركس زي حلف اب سماي تارني بلكم زلو رستي الي غليص وزل سلازي خاينه زي كله مستبصبه نت بمغهاد يسوس كريستوس ترخبو صغا ملو تسفا غبر سلازي እግዚአብሔር بمخنيات بمغبار كاب مغهاس ازاز እግዚአብሔር لعل كله خا بزي مخنيات كاب مغهاس ازاز እግዚአብሔር يسورنا كل تسفانا كل صعرنا كل طمتنا كل كومباسنا خاني تاي كخون ابتن بمغهاد يسوس كريستوس نرخبو ملو صغا تسفا هنغبر محرت እግዚአብሔር املاخنا صلت كلهم قدسانن مس كلنا يكون صنيلكم سلسمعكمني ابتغبرو كل صلت እግዚአብሔር يسمعكم صغا غويتانان مدحينان يسوس كريستوسن فقرا املاخن حبرت منفس قدسن اب صرها صيون اب لعل قدسان ابوتاتنا حواريات كم زورده حجون اب لعل كلكمن حصفن دربن كوينيرت سبحات املخو سجدت كبري نتي نزع غزيازي نزع عدل ذهبنا لؤلا بحري فتانينا املاك قدسان يكون نزل علم امين